يلا بوي، هذا مايكو من اراضي الاحرار. الليلة اخت الرعد بن دير الزور طوق زوليان بغرفة المختار. لاكل على كسمه الخيار، لخلي الصيد خواته يوصل للانبار. طب على كسمه سقار الديري اخذ الصدارة بالانبار. نياج خوات رعد بن دير الزور الكبار والصغار. لأنيج اختك وخليها تقول ايش هذا اللي صار. اعرف كسمك الليلة دار. لأنيج امك يا بن بالوعة الار فوق جحدر الفار. انيج امك يا بن بالوعة الار واعرف كسمك الليلة فار وغار. اختك القحبة تقول نك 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 جاكا سقار الديري يا ابن الصغار. ابن بالوعة الار نحط بكسمك ارع بالدار. وانيج امك وشغل على كسمك لحن مراد على مدار. ابن بالوعة الار ابن الملاحدة ابن الصغار. اصعد ولك تعال ارفع لي رجلين اختك يا بن بالوعة العر على المجلة. لا انيج امك العجلة لا طير كسمك يا بن بالوعة العر بنار الفرات مدري بدجلة. ويارب كسمك الليلة هذا الدس راح اسجله. واختك القحبة الليلة من ضرب زبي صارت حبلة. لا انيج امك يا بن بالوعة العر من ضرب زبي راح اطبله. ابن بالوعة العر اختك من ضرب ايري من هبلة. انيج امك يا ابن القحبة يا ابن الكلبة. اخ الشرموطة لا احلب كساس خواتك بالعلبة. وارب كسمك الليلة راح احلبه. ابن بالوعة العار اسمع ولك الرعد بن دير الزور. ولك ابن بالوعة العار انت تدري بحالك من تقدنا. اضرب ارب كسمك خلي اختك القحبة تحيي اسمنا. يعني جمك يا بن بالوعة العار افضل كسمك سمنة. اختك قحبة يا بن بالوعة العار ما تقدر لنا. اني جمك يا بن بالوعة العار وطيرك من ديرتنا. ابن بالوعة العار الرعد بن دير الزور.